ناظرين توشاخانه فوجداري ڪيس ۾ عمران خان جي حاضري کان ڇوٽ واري درخواست تي فيصلو محفوظ ڪيو آهي. جڏهن اسلام آباد جي عدالت طبي بنيادن تي حاضري کان ڇوٽ واري درخواست تي فيصلو محفوظ ڪيو. اليڪشن ڪميشن جي وڪيل چيو آهي ته اسان پي ٽي آء جي وڪيلن کي ڪاپيون فراهم ڪري ڇڏيون آهن. بلڪل ناظرين اوهان کي ٻڌائي پيا سيشن ڪورٽ اسلام آباد پاران ڇوٽ واري درخواست منظور ڪئي وئي. اسلام آباد جي مقامي عدالت ۾ عمران خان جي خلاف اڄ فرد جرم لاڳو ٿي نه سگهيو آهي. انهي حوالي سان لائين تي موجود آهي اسلام آباد مان ابراهيم ڪنڀر. جي ابراهيم ڇا تفصيل آهن؟ جي بلڪل اليڪشن ڪميشن جي جيڪو سو ڪيس هو عمران خان تي فوجداري نوعيت جي توشا خانه جي حوالي سان انهي ۾ عمران خان جي وڪيل جي طرفان حاضري کان آجو قرار ڏيڻ جي درخواست داخل ڪئي وئي جيئن ته اڄ فرد جرم لاڳو ٿيڻو هو ۽ اسلام آباد جي مقامي عدالت حاضري کان آجو قرار ڏيڻ واري معاملي جي درخواست تي فيصلو محفوظ ڪيو هاڻي ئي انهي فيصلي جو اعلان ڪيو آهي جج ۽ عمران خان جي حاضري کان آجو قرار ڏيڻ واري درخواست منظور ڪئي وئي اهڙي ريت عمران خان تي اڄ به توشا خانه ڪيس ۾ جيڪو سو فرد جرم لاڳو ٿيڻو هو اهو لاڳو ناهي ٿي سگهيو اليڪشن ڪميشن خاطري ڪرائي آهي ته هو جلد ئي عمران خان جي وڪيل کي فيصلي جون جيڪي تصديق ٿيل نقل ڪاپيون آهن اهي فراهم ڪندي ۽ عدالت جيڪو سو اها ٻڌڻي ملتوي ڪري ڇڏي آهي جي. ٺيڪ آهي وڏي مهرباني ابراهيم ڪنڀر تفصيل ڏيڻ.